اللہ دا شکر ہے۔ ٹھیک ہو؟ الحمدللہ۔ پاݨی پلاؤ۔ نہ، بس مہربانی، مہربانی۔ عوام جذبات وچ آ ڳئی۔ ݙس۔ نہ، اوکوں چھوڑو۔ روڈ بلاک کیوں کیتی کھڑا، اپݨا او ݙسو۔ وزیر اعلیٰ نہیں آندا تاں بند کیتی کھڑے ہیں۔ پنجواں ݙیہاڑے ٻیٹھے ہیں، کیمپ لڳا پئے۔ والا کیتی ٻیٹھے ہیں، وزیر اعلیٰ آندا پئے، وزیر اعلیٰ آندا پئے۔ وزیر اعلیٰ آیا نہیں، او آئے تے خالی لڳا ڳئے، ساکوں ملیا ہی نہیں۔ اے دھرنا ہے، والا وے اور ساکوں ملسی تاں روڈ کھلیسوں، نہ تاں نہیں کھلݨا۔ تہاݙا ہݨ کیا مطالبہ ہے؟ وزیر اعلیٰ آوے اتھے۔ پرویز الہی۔ ݙس۔ حلوا۔ آیا، کھڑیا سارے کنے۔ ساکوں آکھیا، میݙا بھرا پریشان نہ تھیو، جیڑھی وی یا تھیسی میݙے کنے میں تہاݙا امداد کریساں۔ اوندے بعد لڳا ونڄیا، ساکوں کوئی شکایت کائنا آئی۔ اساں لوکاں 4000 تھی کے لڳے ویندن۔ جھڳے دی آبادی، اساں کیا کروں، ݙسو، کیوں نہیں سی کھڑایا؟ ہفتہ تھی ڳیا، اساں تمبو لائی کھڑے ہیں، انتظام کیتے کھڑے ہیں۔ اساں کیوں نہیں کھڑایا؟ 2 منٹ کھڑ تے اساں لوگ جیب کٹیندے پئے، اساں اللہ دا بندہ غریب۔ پنجواں ݙیہاڑے کیمپ تے ٻیٹھے، سارے گھر دا کوئی پتہ کائنی، سارے سامان دا کوئی پتہ کائنی۔ ساکوں گھریں دا کوئی پتہ کائنی، اساں روڈ تے ٻیٹھے ہیں، پھالا کیتی، ہفتہ تھی ڳئے تاں پئے روڈ تے۔ روٹی اڄ امدا پئے، اڄ امدا پئے، آئے اڄ بس پئی۔ روٹی کہیں کائنی کھادی پئی، روٹی سہارا تاں ݙتی ونڄے۔ آکھے میں کھڑا تہاݙا سہارا ݙیوے کسے نہ، بے شک۔ اے تاں تیݙا حق ہے۔ تیݙا نقصان تھیا وے تاں تیݙا حق ہے۔ اوہی ٹھیک آ۔ اے تے ظلم کرݨ چ اللہ دا بندہ۔ ہفتہ تھی ڳئے کھڑے، سارے گھر ڈھے ڳئے، سارے ٻاہر روڈ تے ٻیٹھے، نہ ساݙے کولوں کوئی چھت ہے، نہ ساݙے کولوں کجھ کھاوݨ دے، نہ کسے کوئی نہیں۔ ایہو امید ہے جو وزیر اعلیٰ نہ پہلے کوئی قائم بݨوایا، سب بݨوایا، سب ہون ݙتے۔ سارے مسئلے مسائل سݨیا، ہک منٹ۔ ہݨ پروٹوکول ہے تہاݙے سامݨے، کتنا گجن، کتنا کجھ ہے پیا۔ اساں ہفتہ تھی ڳئے اتھے ہی ٻیٹھے سے تے میں ہک منٹ ساݙے کولوں کھڑ تے ساݙے کول ڈھلوائی ونڄیا، ساکوں خوشی تھی ونڄیا، ساݙے سر تے کوئی ہے پیا، ساݙی خدمت کرݨ ساکوں کسے۔ ساکوں ضرورت کائنی 5 لکھ دا، 5 لکھ دے نہ پئے، 10 لکھ دے نہ، ساکوں ضرورت ہے۔ ہݨ جب کہ آسی ساݙے مسئلے مسائل سݨسی تاں اساں راستہ کھلیسوں، اساں راستہ نہیں کھلیندے۔ ٹھیک، ٹھیک۔ ٻیا ڳلواݨ چاہندے؟ سارے جٹ کے نکے نکے ٻال پائن۔ اور تو سارے آ کے لڳے ویندن۔ ایں کوں نہیں ٹھاندے۔ آ کے اتھاں ڳئے، اتھاں نہ کھڑدے ہن۔ اے جتنا عوام پئی ہے، انہاں کوں ہر شے نظر آندا پیا ہے۔ حالانکہ جا ہی نہیں بݨی ہے، جو کہ نہیں باقی کھڑسی ہو۔ السلام علیکم۔ اے پتہ ہوݨا چاہیے کہ دوستو، ایں ٹائم اساں وستی امداݨی وچ موجود ہیں۔ اڄ وزیر اعلیٰ پرویز الہی دا دورہ، او وستی چھتاݨی جو دورہ کر کے لڳے ڳئے۔ وستی امداݨی دے لوک تے نال مضافات دے لوک ایں ٹائم احتجاج کیتے کھڑن جو سی ایم اتھاں دورہ تاں کیتے لیکن ساݙے کنے نہیں آیا۔ اتھاں انہیں انتظامات اتھاں آئے پئے ہن، اتھاں ہک بندے نال ہی نہیں سی آ کے سیلاب زدگان نال ملاقات کیتی۔ او احتجاج کیتی کھڑن جو ساݙے مطالبات نہ منیا، ساکوں تسلی تے ݙے ونڄیا۔ ایں ٹائم سارے اہل علاقہ اتھاں احتجاج کریندے کھڑن۔ ہو سکتا ہے دوستوں کے ساتھ شیئر کریں تاکہ جو ہے نا پہنچے۔ یہ بات، وزیر اعلیٰ تو آئے تھے یہاں پر، لیکن وہ یہاں پر لوگوں کے ساتھ ملاقات نہیں کی۔ السلام علیکم۔ میں دوستاں کوں ݙسݨا ڄلاں جو ایں ٹائم وستی امدینے دے لوگ انڈس ہائی وے روڈ بلاک کر کے احتجاج کریندے کھڑن جو وزیر اعلیٰ پرویز الہی دورہ کیتے، اتھاں آ کے وستی امدینے دے لوکیں نال ملاقات نہیں سی کیتی۔ انہاں دا آکھݨ ہے جو اساں وی سیلاب دے متاثرین ہاسے، اتھاں انہاں دا دورہ ہا، اتھاں ہی آوݨے ہن، او نہیں آئے، جیڑھی وجہ کنے اساں احتجاج کیتی کھڑے ہیں۔ انتظار کرݨ رہ ڳئے، تریجھا ݙینہہ سی ایم دا انتظار ہے، اتھاں مطلب کہ مخلوق کٹھی ہے، جائز مطالبہ ہے لوگوں دا کہ سارے گھر ڈھہ ڳئن، کم از کم چاہیدا تھا 10 منٹ حوصلہ افزائی واسطے بندہ سٹے کرے، کیا مسئلہ ہے؟ سی ایم ہے، تیری ڈیوٹی کیا ہے؟ توں پورے پنجاب دا سی ایم ہے، کہیں ہک حلقے دا نہیں۔ تے کم از کم گھنݨا چاہیدے، لوکیں دے مطالبے سݨنے چاہیدے۔ اتھاں سارے مطالبے ہے، ساکوں راشن دی ضرورت کوئی نہیں، ساکوں کوئی ضرورت کوئی نہیں۔ توں ساݙا سی ایم ہے، ساݙے نال تھوڑا جیہا الا سہی، ساݙا حال تاں سݨ۔ سارا اے مطالبہ ہے، انشاءاللہ جب تک سارا اساں روڈ بالکل ہی کائنا۔ انہیں لوکاں دا آکھݨ ہے جو اتھاں سی ایم صاحب لڳا ہویا، ساݙے نال ملاقات کریا، ساکوں کہیں امداد دی ضرورت کائنی، صرف ساݙی داد رسی کر ونڄݨا جو تہاݙا نقصان تھیا پئے، اساں تہاݙے نال ہیں۔ لیکن انہیں اے گوارا ہی نہیں کیتا، جیندی وجہ کنے اہلیان علاقہ ایں ٹائم احتجاج کریندے کھڑن۔ اور ساݙا احتجاج جاری رہسی شام تک، انشاءاللہ اساں کوئی نہ چھوڑیسوں۔ یار، شام تک کیا؟ اساں ہک کائنا، بالکل روڈ سارا مکمل سی۔ اے ہفتہ چلسی، سارے مطالبات جے تائیں نہ سݨسن اساں بند کیتے رہسوں بس۔ ساکوں مریسن تاں مر ویسوں، تیار ہے۔ جیڑھے اتھاں ہݨ مطالبات کر ڳئے ہن، او تہاݙے کیا؟ ساݙی سمجھ، اساں کوئی ڳالھ سݨے کائنی، جیلے رکے کائنی، اساں کیا سݨن؟ اچھا۔ جیلے اتھاں رکے وی کائنی۔ چوتھا ݙیہاڑا ٹینٹ لڳا، ساکوں اے آمدا پئے، اڄ آمدا پئے۔ کون تک بھی لئی رہ ڳئے؟ شہباز شریف بھائی آمدا پئے، اے بھی لئی رہ ڳئے۔ کون؟ سیاستدان، انتظامیہ؟ سیاستدان، سارے بھی لئی رہ ڳئے۔ اڄ آمدے پئے، اڄ آمدے پئے۔ تو بھائی، آپ لوگوں کے سامنے ہی ہے کہ بھائی، ویسے زیادتی تھی سر۔ زندہ باد۔ پی ٹی I زندہ باد۔ وزیر اعلیٰ زندہ باد۔ وزیر اعلیٰ زندہ باد۔ وزیر اعلیٰ مردہ باد! وزیر اعلیٰ مردہ باد! تے دوستو، ݙیہدے پئے وے، جتھاں فلڈ ریلیف انڈس ہائی وے تے کیمپ لڳا پیا۔ اہلیان علاقہ احتجاج کریندا پئے جو وزیر اعلیٰ دا دورہ ہا، او وستی امداݨی نہیں لڳا ہے جو ساکوں مقصد داد رسی کیتی ونڄے، ساکوں کوئی امداد دی ضرورت کائے نہیں۔ ایں ٹائم اہلیان علاقہ روڈ بلاک کر کے اپݨا احتجاج کیتی کھڑے جو ساݙے نال ملاقات کر رہیا، ساکوں کوئی امداد دی ضرورت کائے نہیں، ساݙی صرف داد رسی کیتی ونڄے۔ ایں ٹائم تک فلڈ ریلیف کیمپ جیڑھا ہے بستی امداݨے چ لڳا پیا، او ݙکھیندا پیا جو اتھاں انہاں کوں امید ہے جو وزیر اعلیٰ دا اتھاں دورہ ہے، اتھاں آسی، ساݙے نال ملاقات کریسی۔ کوئی ملاقات نہ ہووݨ دی وجہ کنے اہلیان علاقہ اتھاں احتجاج کریندا پئے جو ساݙے امداد نہ کریا، ساݙے نال داد رسی کیتی ونڄے۔ سی ایم صاحب۔ وزیر اعلیٰ دا دورہ، تساں احتجاج شروع کیتی پئے وے، تہاݙے نال ملاقات نہیں سی کیتی، ایہا وجہ احتجاج دی ہے۔ تساں ݙسو ہݨ کیا آکھݨ چاہندے وے؟ کیا آکھݨا؟ ݙسو۔ کجھ نہیں آکھݨا، کیمرہ اُݙے کر، میرے ہٹا۔ کیمرہ ہٹا کر۔ عمران خان کو پتہ نہیں ہے۔ میرے نال کاوڑ کیوں کرو؟ میں تاں تہاݙا ݙکھیندا پیا۔ میں تاں تہاݙے حق ہی چلانا کھڑا۔ چلاؤ، چلاؤ۔ میں تاں کہہ نہیں ہے کہ ساؤنڈ شاؤنڈ بند کیتے۔ ٹھیک ہے، ڈاکٹر کا۔ ایں ٹائم ݙیہدے پئے وے عوام ٻہوں مشتعل ہے۔ او ساݙے کٹھے وی تنگ تھئی کھڑی ہے، انہاں کہیں ڳالھ دی سمجھ نہیں آندی پئی۔ اے روڈ بلاک ہے ایں ٹائم۔ انڈس ہائی وے روڈ مکمل جام تھی چکے ایں ٹائم۔